ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتقاندا، ھۆرمەتلىك ۋەتەنداش، گەپ ھازىر 1-ئاي بۈگۈن، 1-ئايغا 2 بۈگۈن، 5-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى پالاتا، كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسىنىڭ بىرلەشمە يىغىنى بولىدۇ. بىرلەشمە يىغىندا مەسىلىلەر، مەسىلەن، سايلامغا ئائىت مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلىدۇ. مۇھىمى، سايلىغۇچىلار بېلىتىنى قوبۇل قىلىش ۋە ياكى رەت قىلىش توغرىسىدا يىغىن ئېچىلىدۇ ھەم 2 سائەت مۇنازىرە ئۆتكۈزۈلىدۇ. ھازىر ئامېرىكا ئۈچۈن بىر جىددىي پەيت، شۇنداقلا پۈتۈن دۇنيا ئۈچۈن ھەم بىر جىددىي پەيت. سىزنىڭ، بىزنىڭ مەسىلىمىز ئۈچۈن بەلكى. يەنى شۇنداقلا جىددىي پەيت، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت شۇ. بۈگۈن چىسلاغا ئەمدى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 2-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. كۆردىڭىزمۇ، مۇنداق ئىشىمىز بار بىزنىڭ مانا. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى يېڭى يىل مۇناسىۋىتى بىلەن جۇڭگو روسىيە، ئامېرىكا جۇڭگو ۋە ياۋروپا جۇڭگو مۇناسىۋەتلىرىنى خۇلاسىلىدى ۋە شۇ توغرىدا توختالدى. يېڭى يىلدا ئىستراتېگىيەلىك نىشانى پەرقلىك بولدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 2-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇشۇ خەۋەرگە مۇناسىۋەتلىك يەنە بىر ۋەزىيەتنى ئۇنتۇپتىمىز. ھازىر بېيجىڭ شەھەرلىك گېزىتى، چىڭنيەن، بېيجىڭ ياشلار گېزىتىدە، شۇنداقلا يەنە باشقا مەتبۇئاتلاردا، مەسىلەن، رەئىس شى جىنپىڭنىڭ رامكىلانغان سۈرىتىگە ھازىر قارا بەلگە ياكى قارا ئويۇق قويۇپ، قارىلانغان، قارا بىلەن رامكىلاش شەكلىدە سۈرەتنى ئېلان قىلدى دېگەن خەۋەر كەلدى. بۇنىڭ مەنىسى نېمە دېسىڭىز، مەسىلەن، قارا رامكىنىڭ ئىچىگە سۈرەتنى ئېلىپ قويۇش دېگەن گەپ. ئەمدى بۇ، ئۆزىڭىز تەسەۋۋۇر قىلىسىز، ۋەتەنداش، ئاشۇنداق ھالەتتە مۇشۇنداق بىر ۋەزىيەت كەلدى. ئەمدى ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتى شۇ بولسا، دۇنيانىڭ ۋەزىيىتى ئالدىڭىزدا تۇرۇپتۇ. مەسىلەن، ئالدىراپ تېنەپ جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى بىلەن سودا مەبلەغ كېلىشىمى ئىمزالىدى. مۇشۇنداق ۋاقىتتا ۋاڭ يىنىڭ بۇ سۆزلىگەن سۆزلىرى سەكرات ئالدىدىكى ۋەسىيەتمۇ ۋە ياكى ئالدىمىزدىكى يېڭى بىر يىلدا جۇڭگولۇق شۇ ئىشنى قىلامدۇ ياكى جۇڭگولۇقلار شۇ ئۈمىدىنى ئىشقا ئاشۇرامدۇ؟ مانا بۇ ۋەزىيەتنىڭ يەنە بىر تەرىپى، ۋەتەنداش. ماۋزۇنى ئوقۇپ بولدۇق. ماۋزۇ مۇنداق باشلاندى. يېڭى يىل كىرىپ كەلدى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى 2020-يىللىق جۇڭگو تاشقى خىزمەت سىياسىتىنىڭ جەريانىدىن خۇلاسە چىقاردى ۋە يېڭى بىر يىلدا جۇڭگو روسىيە، جۇڭگو ئامېرىكا، جۇڭگو ياۋروپا ئۈچ چوڭ خەلقئارا مۇناسىۋەتلەردە ئۈمىدۋارلىقىنى بىلدۈردى ياكى ئۈمىدۋار بولىدىغانلىقىنى بىلدۈردى. 1-ئاينىڭ 2-كۈنى بېيجىڭدا شىنخۇاشې مەركىزىي رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسى مۇخبىرلىرى مىنىستىر ۋاڭ يىنى زىيارەت قىلدى. جۇڭگو روسىيە مۇناسىۋىتى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى، جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋىتى توغرىسىدا مىنىستىر ۋاڭ يى پەرقلىق مۇئامىلە مۇناسىۋەتلىرىنى قويۇپ ئۆتتى ۋە يېڭى بىر يىلغا ئۈمىد بېغىشلىدى. جۇڭگو روسىيە مۇناسىۋىتى ئاۋۋال توختالغىلى، ئەۋۋەل قويۇلغان سوئالمۇ مۇشۇ، جۇڭگو روسىيە مۇناسىۋىتى. ئاۋۋال قويۇلغان سوئال روسىيە جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا ئىدى. ۋاڭ يى خۇلاسىلاپ مۇنداق كۆرسەتتى. ئىككى دۆلەت مۇناسىۋىتى ئۆتكەن بىر يىلدا ئەسىرلىك يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ۋە يەنە ئەسىرلىك ئۆزگىرىشنىڭ سىناقلىرىنى باشتىن كەچۈردى. رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتى ھەر قايسى ساھەلەر بويىچە تارىخنىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەسىگە يېتىپ كەلدى. مۇناسىۋەتلەر. جۇڭگو رۇسىيە مۇناسىۋەتلىرى ھەر قايسى ساھە بويىچە تارىخنىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەسىگە يېتىپ كەلدى. 2020-يىلى 12-ئاينىڭ 28-كۈنى جۇڭگو دۆلەت رەئىسى شى جىنپىڭ رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىنغا تېلېفون بەردى. 12-ئاينىڭ 28-كۈنى. ۋە تېلېفوندا جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى ئوتتىن قورقمايدىغان ئالتۇندەك مۇناسىۋەت دېدى. ۋاڭ يى مۇنداق كۆرسەتتى. 2020-يىل جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتى قەدەممۇ قەدەم قويۇقلاشتى. قول تۇتۇشۇپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ غەلىبە نەتىجىلىرىنى قوغدىدۇق. ئاشۇ گەپكە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. قول تۇتۇشۇپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ غەلىبە نەتىجىلىرىنى قوغدىدۇق. ئىككى تەرەپ ياكى ئىككى دۆلەتنىڭ جانىجان مەنپەئەتلىرى مەسىلىسىدە ئۆزئارا بىر-بىرىمىزنى قوللاپ، زورىۋاللار سىياسىتىگە قارشى تۇرۇش يولىدا ئۆزئارا ياردەملەشتۇق ۋە ئۆزئارا ھەمكارلاشتۇق. جۇڭگولۇقنىڭ جانىجان مەنپەئەتى نېمە ئىدى؟ تەيۋەن مەسىلىسى، شياڭگاڭ مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تىبەت مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى، بۇ جۇڭگولۇقنىڭ جانىجان مەنپەئەتى ئىدى. ئەمدى بۇ يەردە رۇسىيەنىڭ جانىجان مەنپەئەتى نېمە؟ بۇنداق ئۇقۇم بارمۇ، يوقمۇ رۇسىيەدە؟ بۇنىڭدىن خەۋىرىم يوق. شۇڭلاشقا بۇ يەردىكى جانىجان مەنپەئەت جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى مەسىلىسىدە رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆزئارا ياردەملىشىپتۇ، ئۆزئارا ھەمكارلىشىپتۇ، دۇنيا بويىچە زورىۋال سىياسەتلەر كۈچىگە قارشى تۇرۇپتۇ. يېڭى بىر يىلدا ۋاڭ يى مۇنداق كۆرسەتتى. يېڭى بىر يىلدا ۋاڭ يى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ ئىستراتېگىيەلىك ھەمكارلىق مۇناسىۋىتى چەكلەنمەيدۇ. چەكلەنمەيدۇ. رۇسىيە بىلەن جۇڭگو مۇناسىۋىتىدە ھەم چەكلەنگەن رايون بولمايدۇ. پىرىنسىپقا كۆتۈرۈش، تاكاللىشىش بولمايدۇ. مۇناسىۋەتلەردە پىرىنسىپقا كۆتۈرۈش ۋە ياكى تاكاللىشىش بولمايدۇ. جۇڭگو رۇسىيە ئىستراتېگىيەلىك تايىنىشنى داۋاملاشتۇرىدۇ. ئىستراتېگىيەلىك جەھەتتە بىر-بىرىگە تايىنىشنى داۋاملاشتۇرىدۇ. دىپلوماتىيەدە بىر-بىرىگە ئەۋزەللىك بىلەن يول قويىدۇ. ئۆزئارا بىر-بىرىگە پۇرسەت تەييارلايدۇ. يەر شارىدا ئۆزئارا ھەمكارلىشىدۇ. دۇنياۋى ئىستراتېگىيەلىك مۇقىملىققا جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتىنى تۈۋرۈك قىلىدۇ. ھازىر كەلگۈسى بىر يىلدا، ۋاڭ يى، مىنىستىر ۋاڭ يى رۇسىيە جۇڭگو مۇناسىۋىتىدە كەلگۈسى بىر يىلدا مانا مۇشۇنداق تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدى. ئەمدىلىكتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى. ئارقىدىنلا مۇخبىرلار ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا سوئال قويۇشتى. ۋاڭ يى مۇنداق كۆرسەتتى، يېقىندىن بېرى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى مىسلىسىز بىر قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. ئامېرىكىدا سىياسەت ساھەسىدىكىلەرنىڭ جۇڭگونى تونۇشىدا ئېغىر بىر تەرەپلىمىلىك يۈز بېرىپ، جۇڭگونى ئەڭ زور تەھدىت دەپ قارىغانلىقى ۋە بۇنىڭغا مۇناسىۋەتلىك خاتا سىياسەتلەرنى ئوتتۇرىغا چىقارغانلىقى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ يامانلىشىشىدىكى ئەڭ مۇھىم سەۋەبتۇر، دېدى. 2020-يىلى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ۋاڭ يى مۇنداق تەكىتلىدى. ئامېرىكا تەرەپ جۇڭگونى چەكلەشنى ئومۇميۈزلۈك يولغا قويدى. يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى قوزغاشقا تەرەددۇت قىلدى. بۇ تەرەددۇت ۋە ئۇرۇنۇشلار ئىككى دۆلەتنىڭ مەنپەئەتىگە ئېغىر زىيان سالدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.